صاحب بلوچستان ءِ سروک ءُ پیسرگیں بنجاہی وزیر یار محمد رند ءَ رند قبیلہ ءِ گوما تربت ءَ بلوچی گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پیسرگیں صوبائی وزیر اصغر رند، کیچ ءِ پیسرگیں ناظم اعلیٰ عبدالرؤف رند، حاجی برکت رند ءُ دگرانی مزنیں کچے موجود بوتگ۔ یار محمد رند ءَ گوشتگ کہ 600 سال ءَ پد رند سردار ءِ بستار ءَ کیچ ءِ سرزمین ءَ آہگ ءَ گوں باز وشی بوتگ۔ کیچ ءِ تاریخی قلعہ ءُ جاگہ چارگی اَنت۔ آئی ءَ گوشتگ کہ گوادر سی پیک ءَ بازیں گپ جنگ بوگ ءَ اِنت، بلے بلوچستان ءِ مہلوک ڈالچار کنگ بوگ ءَ اِنت۔ گوادر ءِ دیمروی ءِ گپ کنگ بیت، بلے ترمپے آپ پہ گوادر ءَ ورگ ءَ نہ رسیت۔ سی پیک ءِ 270 منصوبہانی لاہور ءَ کولبند کنگ بوتگ۔ 53 ارب ڈالر ءِ سی پیک پروجیکٹ ءَ بلوچستان ءَ تہنا یک لنک روڈے دیگ بوتگ۔ سی پیک ءِ حوالہ ءَ بلوچستان ءِ مہلوک ءِ بیسہ ءَ زورگ ہژدری اِنت۔